بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد۔ عبادت کرو، صلوات سارے مل کے پڑھو۔ سرکار وارث زمانہ دے ظہور واسطے مل کے صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لآلہ والصلاة علی آلہ۔ ويا زعيم المؤمنين يا ناصر النبي يا دافع النوائب يا قوة القوي يا فارق الكتائب يا قاتل الغوي يا مصدر الغرائب يا عالم الخفي يا قاهر العدو يا والي الولي يا مظهر العجائب يا مرتضى علي يا مرتضى علي ولي أنت مقصدي والله لا أقصر عن ذيلكم يدي. أما بعد، فقد قال علي بن الحسين عليه الصلاة والسلام: بسم الله الرحمن الرحيم. ذات يوم استكبرت الكعبة. صلوات۔ زندہ و سلامت رہو۔ 12، 14 دا صدقہ ہر ݙکھ، ہر تکلیف، ہر بیماری، ہر وبا توں خالق محفوظ رکھے۔ جتنے سادات، غیر سادات، مومنین، مومنات، شریک ورثہ ہو، خالق تہاݙا قدم قدم، ساہ ساہ عبادت شمار فرماوے۔ 14 معصومین دا صدقہ، بانیان مجلس سادات کرام، خالق انہاں دے جملہ مرحومین کوں کریم کربلا دی سنگت نصیب فرماوے۔ ساݙے عزیز بانی مجلس، خالق انہاں دے بخت اقبال اچ ہمیشہ ترقیاں عطا فرماوے۔ اور 14 معصومین دا صدقہ ہر سکدے موالی کوں 14 دا زوار بݨاوے۔ ساݙے وارث برحق دا جلد ظہور فرماوے۔ تہاکوں ساکوں سرکار دا سچا نوکر بݨاوے۔ اور 12، 14 دا صدقہ اے ارضی و سماوی آفات توں امان ݙیوے۔ صلوات ہکا پڑھو، سارے مل کے پڑھو۔ بسم اللہ۔ جناب واسطے کوئی نواں بندہ نہیں۔ ذکر انہاں دا ہے جیڑھا روزانہ نواں ہے۔ ہک گزارش کراں تاں محسوس تاں نہ کریسو؟ اگر اے احباب ایݙے نیڑے تھی آون تاں پکھے تاں ایݙے نہیں لڳے کھڑے، مجلس دی رونق ودھ ویسی۔ انہاں دے آندیاں تائیں میݙی گزارش تے صلوات ہکا پڑھو، سارے مل کے پڑھو۔ ہݨ اجازت ہے، میں جناب دی اذہان تک چند لفظ پہنچاواں۔ پہلا نکتہ، نتیجہ، 14 دے خالق کوں کائنات دی کہیں مخلوق دا تکبر پسند نہیں۔ میں پسند۔ نتیجہ ایہو ہے ہمنے، اللہ کوں کہیں دی میں پسند۔ نہیں۔ اگر نبیاں ہی میں کیتی ہے، تو جناب موسیٰ کوں آکھیا ڳیا، کیا پروگرام ہے؟ أأستكبرت، تکبر کیتی؟ أأسلبن عنك النبوة، نبوت کھس گھناں؟ ٻیل دے شریفاں، کوئی ایݙا وݙا واسطہ اللہ انہاں کوں عطا کیتا ہا۔ جݙاں محسوس تھیس، دعا دے ہتھ کھڑے کر کے آہدے، اللهم بحق الذين أسماؤهم مكتوب على العرش، تیری نگاہ اچ اگر تکبر ہے تاں معافی چاہنداں، تیکوں واسطہ ہے انہاں ہستیاں دا جنہاں دا ناں عرش دی زینت بݨے۔ جاڳدے ٻیٹھے ہو نا؟ معافی منگداں۔ میݙا مقصد ہے، اللہ دے کلیم کوں بھی اللہ آکھ ݙتا ہے، تکبر میکوں پسند۔ ہݨ کتاب دا نام ہے انوار الہدایہ، راوی میرا چوتھا امام۔ سرکار فرماندن، ذات یوم، ہک ݙینہہ، استکبرت الکعبہ، کعبے دیاں کندھاں چوں، دیواراں چوں، کندھ سمجھدے ہو نا؟ اے دیواراں، کندھاں ساݙی حفاظت کیتے بݨائے ویندن۔ کندھاں کئی ہوندن دین دے رستے اچ رکاوٹ، کندھاں کئی ہوندن سارا ݙینہہ لنگر کھاوݨ دے بعد ساݙے اڳوں ٻہہ کے کندھاں۔ توجہ ہے نا؟ ہجھ دی ڳالھ کر ٻاہنداں، کیونکہ میں تہاݙا اتھاؤں الف بے شروع کیتی تے اتھائیں ٻیٹھاں۔ تے اپݨے برادر بزرگ دی قبر دی نوکری ہے۔ دیوار اچوں، کندھ اچوں آواز آئی۔ کہیں دی کندھ اچوں؟ کعبے دی۔ من مثلی، اس کائنات اچ کوئی میں جیہاں گھر ہے؟ انا بیت اللہ فی العالمین، دنیا دے وچ میں اللہ دا واحد گھر ہاں۔ ہݨ کندھ دی آواز کون سݨے؟ اس ذات سݨی جیندے کن کوئی نہیں سݨدا ہے، جیڑھی زبان کوئی نہیں، ٻولو، ٻلیندے۔ آواز قدرت آئی، کعبہ، تکبر کیتی؟ میرا خالق، اے تاں فخر ہے۔ کائنات دے وچ کیا میرے نال دا کوئی گھر ہے؟ میں تیݙا گھر ہاں۔ فرمایا تے گھر اوندے راہݨ کیتے سر چیسو، گھر اوندے راہݨ کیتے۔ جݙاں دا تیکوں بݨوائن یاد کر، کݙہیں تیݙے چ آ کے میں رات گزاری ہے؟ توں محدود، میں لامحدود۔ میرے خالق، ٻیہل دے سارے سادات، غیر سادات غور نال میری ڳل تے سچیندے پئن کہ کیا دنیا کوں گھر ݙیوݨ والا تیݙا گھر کوئی نہیں؟ فرمیندے، اوصیانی فی قلوب المومنین، میں کتھیں راہݨا نہیں، میں کتھیں سما سڳدا نہیں۔ اگر میں راہݨا چاہواں ہا تاں میکوں جیڑھا گھر پسند ہے، او ہے مومن دا دل۔ یار، یار، یار۔ زندہ و سلامت رہو۔ سارے ݙینہہ دی، یعنی بارش آوݨا، وت گرمی، وت بارش، تے تساں ایویں سمجھو دعا کر چھوڑی۔ میں راہݨا چاہواں تے میکوں پسند ہے مومن دا دل، مومن دا، بے ایمان دا نہ، مومن دا۔ مومن دا دل، جیندے دل اچ ایمان ہووے۔ میݙے اللہ، او ایمان کیا ہے؟ فرمیندے، اوہو ایمان ہے جیندے پاروں نمازاں قبول ہن۔ جاڳدے ٻیٹھے ہو؟ جیندے پاروں روزے واجب ہن۔ میکوں مومن دا دل پسند ہے۔ میرا خالق، اگر پسند ہے تے میکوں فرما، میں انہاں کوں ݙس چھوڑاں، اپݨے اپݨے دل کوں سجاون، تیری ذات دے رہݨ دی جاہ۔ فرمایا، نہیں، میں قالیناں دا محتاج نہیں، کرسیاں میزاں نہیں چاہیدیاں۔ انہاں کوں آکھ، اگر میری مرضی تے سجاوݨا چاہندن، کعبے تے نگاہ رکھن، جیکوں جیکوں کعبے چوں میں کڈھدا ونڄاں، اے دل چوں کڈھدے ونڄن۔ جیکوں 13 دی رات دیوار شق کر کے میں وسا چھوڑاں، اے دل اچ وسا چھوڑاں۔ یار، یار، یار۔ یار، یار، یار۔ زندہ و سلامت رہو۔ میں علی ولی اللہ۔ زندہ و سلامت رہو۔ اے میرے خالق، کیا ایں کائنات اچ ایں تیݙے گھر توں کوئی بلند جاہ ہے؟ فرمایا، کعبہ سݨ، زمین و آسمان کوئی نہیں۔ اس کائنات بݨاوݨ توں 24,000 نوری سال پہلے 4 ضرب 4 مربع میل میں ہک جگہ بݨائی ہے کعبہ۔ تیکوں جتنے درجے عظمت دے ݙتم، تیݙے کولوں لکھ گنا زیادہ بلند ہے بیت المعمور۔ تیݙا طواف اوہے کریسن جیڑھے گناہ بخشاوݨ آسن۔ بیت المعمور اچ سارے او ہن جیڑھے معصوم ہن۔ انہاں کیتے جیویں او معصوم ہن پیش نماز چاہیدا ہا۔ میں دنیا دے وچوں ہک بتول دے پتر کوں اڄ تئیں جیندا رکھ کے اتھاں ٻلہائی ٻیٹھاں۔ او او توݨی اتھاں نماز پڑھیسی جے توݨی اوں کنوں بلند بتول دا پتر اڳوں نہ آسی۔ توجہ ہے؟ جیڑھے حضرات پچھاں ٻیٹھے ہو، ڳالھ سمجھ آندی پئی ہے؟ زندہ و سلامت رہو۔ فرمایا، تیݙے درجے، بیت المعمور دے درجے، انہاں کوں جمع کراں، 1 لکھ گنا زیادہ بلند میں اللہ دا عرش۔ فرمایا، تیݙے درجے، بیت المعمور، عرش، انہاں دے ساریاں دے درجے جمع کراں، 1 لکھ گنا زیادہ بلند کرسی، لوح، قلم، سر چیسو، ٻولݨ مرضی دا۔ فرمایا، انہاں ساریاں دے درجے، انہاں کوں جمع کراں، تیݙے درجے، بیت المعمور، عرش، کرسی، لوح، قلم، انہاں دے درجے جمع کراں، 1 لکھ گنا زیادہ بلند ہے دنیا دے وچ او مقام جیکوں کربلا آہدن۔ سݨ گھنسو۔ یا علی، یا علی، یا علی۔ جیں مقام کوں کربلا آہدن۔ اے میرا خالق، اوضعني، تھوڑی وضاحت کر نا۔ فرمایا، تیکوں ݙسیمی، 4 ضرب 4، 16 مربع میل۔ 24,000 نوری سال کائنات دے بݨݨ توں پہلے۔ ہݨ نوری سال کیا ہے؟ بحث لمبی نہیں۔ اے روشنی کرن آندی ہے، ایندی رفتار ہے 3 لکھ کلومیٹر فی سیکنڈ۔ ایکوں منٹ کرو، منٹاں کوں گھنٹے، گھنٹاں کوں ݙینہہ، ݙینہہ کوں سالاں چ، ایکوں آہدن نوری سال۔ فرمیندے 24,000 نوری سال، اے کائنات بݨݨ توں پہلے میں خطہ بݨائے، 4 ضرب 4 مربع میل، جیڑھا سب توں پہلے خطہ ہے۔ اور کعبہ، جݙاں قیامت آسی، ہر زمین کوں فنا ہے، بقا ہے تاں کربلا کوں۔ جاڳو، بقا ہے تاں کربلا کوں۔ اس واسطے شروع کیتے، اڄ 26 ہے، ترائے ݙینہہ رہ ڳئن والی کربلا دے آوݨ دے۔ ایں مقام کوں کربلا آہدن۔ فرمایا، اڄ کربلا اے، ہک وقت آسی، اے جنگل نہ ہوسی، معلیٰ ݙو تھی ویسن، ہک عرش معلیٰ ہوسی، ہک کربلا معلیٰ ہوسی۔ فرمایا، ساریاں زمیناں ختم، باقی رہسی صرف کربلا۔ میݙا خالق، اتھائیں رہسی؟ فرمایا، اتھائیں نہیں، جبریل کوں آکھساں، ایندی پوری مٹی پراں تے چا۔ حقدار ہوواں تاں دعا کر چھڑائے۔ مٹی پراں تے چا، بلند کر، ادھ خاک کربلا سٹ میݙے عرش تے، ادھ سٹ جنت دے اتے، تاکہ کربلا دی خاک شفا دی وجہ توں انہاں دی عظمت اچ اضافہ تھیوے۔ یار، یار، یار۔ تھک تے نہیں ڳئے؟ ݙو ڳالھاں ہور کر گھناں۔ فرمایا، کعبہ، ظاہری نجاست نہ ہووے، زمیناں ساریاں پاک ہن۔ انہاں تے سجدہ جائز ہے، انہاں دی خاک کھاوݨا جائز نہیں۔ واحد خاک کربلا۔ فرمایا، لا علاج مریض ہووے، گندم دے داݨے جتنی شفا واسطے کھاسی، حسین دی عظمت دی وجہ توں وعدہ ہے، میں اوکوں شفا ݙیساں۔ کعبہ، کعبہ، ٻیا ݙساں کربلا کوں؟ فرمایا، میرا وعدہ ہے، من دفن فی ہذہ التربۃ، جیڑھا خوش نصیب ہی کربلا دفن تھیسی، میرا وعدہ ہے، قبر دے وچ سوال و جواب نہ کریساں۔ میرے تاں کتنے بندے توجہ چ ٻیٹھن، لیکن اوندی شرط ہوسی، معافی کنہاں کوں ہوسی، کنہاں کوں نہ ہوسی؟ فرمایا، انہاں کیتے معافی ہے، کربلا دفن تھیون، گناہگار ہوون، 14 دے گستاخ نہ ہوون۔ توجہ ہے؟ میرا خالق، اے قانون انہاں کیتے صرف جیڑھے کربلا آئن؟ فرمایا، نہیں، میرے قانون اٹل ہن۔ اے او ہن جیڑھے کربلا دفن تھیسن۔ کائنات دے کفناں دا مرکز بݨیساں کربلا کوں۔ جیڑھا خوش نصیب کربلا دا کفن وطن تے منگویسی۔ للہ ملائکۃ ینقلون الاموات الی حیث یناسبہم۔ 70 یا 90 ہزار فرشتے پیدا کریساں، جنہاں دا نام ہوسی نقال فرشتے۔ انہاں دی ڈیوٹی ہوسی 14 ہزار عالم اچ، جتھاں جتھاں کوئی مومن کفن پاتی پئے، کفن کربلا دا، ہفتہ پورا او اپݨے قبرستان اچ رہ سڳدا ہے۔ ہر جمعے دی رات اوں کفن پاتے مومن کوں اتھوں چاؤ، اتھاں ونڄ کے سماؤ جتھاں اکبر دا بابا وسدا ہے۔ یار، یار، یار۔ زندہ ہو، سلامت رہو۔ میری توقع توں زیادہ دعا کیتی۔ فرمایا، کعبہ، تیݙا زائر، زیارت کرݨ والا حاجی، ہک من اچ تیݙا حج کر کے اگر میں قبول کریساں، ہک دا ہک، جیڑھا حج کریسی میں قبول چا کراں، ثواب ہک دا ملسی۔ فرمایا، جیڑھا کربلا دا حاجی ہوسی، 90 حج، 1000 عمرہ، 1000 غلام اولاد اسماعیل آزاد کرݨ برابر اوکوں اجر ݙیساں، جیڑھا اکبر دے بابے دی ضریح دا بوسہ گھنسی۔ بلال، اڄ تہاݙی محبت اچ ہک لفظ آکھی ونڄاں۔ معصوم فرمیندے، غریب ہے، نہیں ونڄ سڳا کربلا۔ 24 گھنٹے اچ کہیں ٹائم باوضو تھی کے، زیر آسمان، چھت نہ ہووے، اے سڄا ہتھ اتھاں رکھو، رخ کرو کربلا دو، ہک دفعہ آکھو، السلام علیک یا ابا عبداللہ الحسین۔ معصوم فرمیندے، ہک دفعہ آکھسو، ہک زواری دا ثواب۔ توں سلام ٻیہل اچ کریسیں، حسین کربلا چوں جواب ݙیسی۔ تیݙی قبر اچ تیݙا میت پچھے آسی، اکبر دا بابا پہلے ہوسی۔ جاڳدے ٻیٹھے ہو نا؟ کتنا بڑا مقام۔ فرمیندے، کعبہ، تیݙے حاجی دا حج ہک دا ہک۔ بسم اللہ، بسم اللہ، بریک ذرا، میکوں ڳالھ مکاوݨ ݙیو۔ ہک دا ہک۔ اور او وی اوندی بخشش کیتے جیڑھا حج کیتی کھڑے۔ فرمایا، ݙیہاڑا قیامت، 50,000 سال دا ݙیہاڑا، 1000 سال دی میں میں تکلیفاں، 13 قسم دی مخلوق گزرسی۔ پہلی پہلی قطار، ناقۂ نور تے سوار، 10 10 فرشتے نال۔ اوں ویلے نبی آکھسن، کوئی فرشتہ ہے، فرشتے آکھسن، کوئی نبی ہے۔ آواز قدرت آسی، نہ نبی ہے نہ ملک ہے، جیڑھا بے خوف پیا گزردا ہے، اے ہے حسین دا زوار۔ جاڳدے ٻیٹھے ہو؟ بڑی جلدی پیا کرینداں، مولا دے بڑے مداح خوان اڄاں پڑھنن۔ اے ہن حسین دے زوار۔ صاحب کامل الزیارات، کتاب دا نام ہے کامل الزیارات، لکھݨ والا میݙے 11ویں امام دا صحابی ہے، اردو چ ملدی ہے، پڑھ سڳدے ہو۔ سرکار فرمیندن، جݙاں اعلان تھیسی نا، حسین دے ظاہر پئے ویندن۔ اس ویلے اعلان تھیسی، جبریل، جی میرا خالق، حسین دے زواراں کوں اتھیں روک۔ لوک کیا آکھسن، زواری کر کے اپݨا آپ بخشا ڳئے ہن۔ زواری دا ایہو قدر ہا۔ ہر زوار کوں آکھ، ایں میدان محشر دی نگاہ کرن، جتھاں جتھاں کوئی مومن ہے تے گناہگار ہے تے عملاں دی کوئی کمی بیشی ہے، انہاں زواراں کوں آکھ، اللہ پیا آہدے، 100 100 بندے دا ہتھ پکڑ کے جنت دو تساں گھدی ونڄو، گناہ تے لکیر میں چڑھیساں۔ یا علی، یا علی، یا علی۔ توجہ ہے۔ یا علی، یا علی۔ گھبرا تے نہیں ڳئے؟ زندہ سلامت رہو۔ بہت بڑا مقام، جیکوں آہدن کربلا۔ بس اتھائیں رکیندا پیاں۔ مولا دے بڑے مداح خوان ٻیٹھن۔ جیڑھا پھردا ہے نہیں پھردا، حسرت ہے۔ قرآن مجید چا کے، حج ہر بندے تے واجب نہیں، صاحب استطاعت تے حج واجب ہے۔ لیکن اللہ فرمیندے کہ صاحب استطاعت ہوویں تاں ونڄ، منگ کے نہ ونڄ۔ واحد مقام ہے کربلا، جیندے متعلق میرا چھیواں معصوم امام پئے فرمیندن۔ سرکار فرمیندے پئن کہ حج واجب ہے اوں بندے تے جیڑھا صاحب استطاعت ہے، خرچہ رکھدے، ونڄݨا واجب ہے۔ فرمیندن ساری زندگی لوݨ نال کھا چا، ہک دفعہ میݙے ݙاݙے حسین دی قبر تے ضرور ونڄ۔ کتنے زوار ٻیٹھن، کتنے خوش نصیب ہن۔ مولا ہر کہیں کوں توفیق ݙیوے۔ اے ݙو سرداراں دے درمیان جیڑھی جگہ ہے نا، ایکوں آہدن بین الحرمین۔ لوگ رکدے نہیں، وݙے سردار توں چھوٹے سردار، چھوٹے سردار توں وݙا سردار۔ لیکن میرے وطن دے سرداراں، ہک حسرت اتھاں ہی آندی ہے، دل اچ ہک ہوک پیدا تھیندی ہے، مولا، بندہ مکاݨ ݙیندے وارثاں کوں۔ شام دی بجائے اگر دھی یا بھیݨ کوں اتھائیں قبر دی جا چا ݙیویں ہا، آندا زوار اے تاں آکھے ہا، تیݙے بابے دے وݙے ارمان، تیݙے چاچے دے وݙے ارمان۔ کربلا بݨاوݨ اچ 72 دا نہیں، انہاں دے ہی حصہ ہے جیڑھے شام ونڄ کے ٹک پئے۔ سادات غیر سادات، کربلا توں کوفہ، کوفے توں شام، اے اکبر دی بارات دا سفر ہے۔ تہاݙے علم اچ سخت لفظ آکھݨ دا میں عادی نہیں۔ او لفظ میکوں قبول ہی نہیں جیندے 14 دی توہین ہووے۔ تساں سب کجھ سمجھدے ہو کیا پڑھدا کھڑے۔ اللہ ڄاݨدے اکبر دی بارات کوں ݙوجھا ݙینہہ کوفے چوں ٹریں۔ رات کوں قیام کیتے نے، 22 صفر دی رات، جتھاں سر رکھے نے صندوقاں چ، ہک نگران ہے شام دا وسدے، حارث ابن وقیدہ ڈیوٹی لائی نے، انہاں سراں دا پہرا ݙے۔ اے آہدے میں ٻیٹھا ہم، دیر نال چن ابھرے، صحرا دے وچ روشنی پھیلی، میں جو ݙٹھے ہر کوئی سم ڳئے، ہر تھکا ہویا سم ڳئے۔ نہیں نندر آئی تاں ݙو ہستیاں کوں، ہک او ہستی ہے جیڑھی 9 مݨ زنجیراں دے مصلے تے متھا لائی پئی ہے۔ لفظ میں آکھݨے، دعا تساں کرݨی ہے۔ مصلے تے متھا لا کے آہدی پئی ہے، بھاویں قیدی ہاں، تیݙے سجدے دا وقت تاں مل ڳئے۔ اچانک میکوں محسوس تھئے چند قدماں توں، نہیں پتہ ٻچی ہے ٻچہ ہے، اوکھے اوکھے سر چیندے، وسم پوندے۔ آہدے جݙاں تریجھی دفعہ سر چائس نا، میں اوں مقام توں کرسی چھوڑی ہے۔ میں قریب ایویں چند قدماں توں گزریاں، مر ونڄاں ہا، اے منظر نہ ݙیکھاں ہا۔ میں سݨے، او 3.5 سال دی ٻچی ہوسی، جیندی ہولے ہولے آواز آندی پئی، میݙا اللہ، میݙے بابے دے اوکھے لہݨ دا واسطہ ای۔ اڄ اتنے ݙینہہ تھی ڳئن، میں بابے دی زیارت نہیں کیتی۔ شالا ایں سپاہی کوں نندر آ ونڄے، میں ہک دفعہ پیو کوں مل گھناں۔ آہدے جݙاں لفظ آکھن نا، سادات غیر سادات، اے آہدے میں سوچیا اے، میں ہٹ ونڄاں، صندوقاں کوں تالن، ٻچی کوں کون ݙسیسی کتھاں ہے تیݙا بابا؟ اے آہدے میں دور ونڄ ٻیٹھاں، بڑی جلدی کیتم۔ اوکھے اوکھے اپݨا مقام چھوڑس۔ اوں پاسے ݙٹھس جتھاں قیدی ٻیٹھا ہا۔ اوندے رخ کر کے آہدے، سجاد، بابے کوں ملݨ پئی ویندی ہاں۔ دعا کریں بابا ہی مل پووے تے میکوں ملدا شمر ہی نہ ݙیکھے۔ آہدے ٻچی آ کے صندوقاں دے درمیان ٻہہ ڳئی۔ او چھوٹی اولاد آلے دو زانو ٻچی، بڑی آہستہ، جئیں گھر دے ٻچے کیا، مستوراں کیا، اچا قرآن ہی نہن پڑھدے۔ آہستہ جئیں آواز آئی، ابتے، بابا، بابا، میں تیݙی یتیم دھی آئی ٻیٹھی ہاں۔ بابا، وقت مل ڳئے۔ بابا، منت کریندی ہاں، تھوڑی دیر کیتے میݙی جھولی چ آندا ہیں۔ اے آہدے میں ݙٹھے ڈبہ کھلے۔ طار راس الحسین، حسین دا سر پرواز کیتے، جھولی چ لتھے۔ ریت، ریش دے اتے، میکوں معافی ݙیسو، رت تے ریت اچ ریش رنگین۔ اوکھے اوکھے بوسہ ݙے کے آہدے، بابا، انظر الی اذنی، اکھیں کھول نا۔ ہک دفعہ میݙے کناں دو ݙیکھ، میݙے در لہہ ڳئن۔ اے آہدے میں سوچا ہے، ہو سڳدا ہے کوئی سپاہی ݙیکھے، چغلی کھاون، ڈیوٹی توں ہٹا چھوڑیسن۔ اے آہدے میں قدم چاون ٻیہل دے شریفاں، شالا خدا ݙریاں کوں نہ ݙراوی۔ اے آہدے چند قدم چائن تے آہٹ ٻچی سݨی ہے۔ اوکھے اوکھے مڑیے۔ اتھوں آکھے، عبد خدا، مسلمان ہیں، کیندا کلمہ پڑھدا ہیں؟ مدینے آلے محمد دا۔ آہدے جیندا کلمہ پڑھدیں، اڳاں نہ آویں، میں عام ٻچی نہیں، میں سیدزادی ہاں۔ بی بی، بے شک بابے کوں مل، میں صاحب اولاد ہاں، تیݙے تے کوئی ظلم نہ کریساں۔ ہکا ڳل، اچا ویݨ نہ کریسیں۔ فرمایا، اساں تاں اچا قرآن ہی کوئی نہ پڑھدے۔ اساں ویݨ نہ کروں تے کہیں لاش دو اشارہ کروں۔ اے شام دے ظالم ظلم دے بہانے ڳولیندن۔ سادات غیر سادات، اس مقام توں چا کے شام تک مک ڳئی میری مجلس۔ اے آہدے سچیندا ہم، ٻچی دا ݙینہہ گزردے بن پلاݨے اٹھ تے رات ٻیٹھی رہندی ہے پیو کوں چا کے۔ 13 ربیع الاول، فجر the time, شام دے ٻاہروں قافلہ پہنچے۔ تیݙے سݨے واقعات، عیسائی پادری دا باغ ہے، درمیان اچ ہک جھونپڑا ہے، جھونپڑے اچ اس عیسائی دی نابینا بیٹی ٻیٹھی ہے۔ اولاد ہکا، او وی نابینا۔ دھیاں پیاریاں ہوندین، ہر کہیں کوں پیاریاں ہوندین، حسین کوں ݙاڈھیاں پیاریاں ہن۔ جیڑھی نال ٹری ہے، او ہی پیاری ہئی، جیڑھی مدینے ٹکی ہے، او ہی پیاری ہئی۔ آہدے ایں مقام تے پہنچن، اے قافلہ اڄ پہلی دفعہ سید زادیاں کوں چھاں تے ٻہݨ دا موقع ملے۔ قافلہ ٻہہ ڳئے، رووݨ دیاں آوازاں۔ ٻچی آہدی، نظردا تاں ہے کجھ نہ۔ اتنا میݙے ذہن تے خوف آئے، کون ہن جیڑھے ساݙے باغ اچ آ ڳئن؟ جݙاں خوف ودھا ہے نا، میں اوں ویلے ہکل ماری ہے، بابا! تریجھی ہکل میݙے سڄے پاسے ہک چھوٹی ٻچی دی آواز ہے، بی بی، کیکوں سݙائی؟ اپݨے بابے کوں۔ لفظ میں آکھݨے، دعا تیں کرݨی ہے۔ آہدی اپݨے بابے کوں سݙائی؟ اے جیڑھے ملک اچ کھڑے ہیں، ملک کوں کے آہدن؟ بی بی، کوں شام آہدن۔ آہدے شام اچ کوئی ٻچی پیو کوں سݙے، اوکوں مریندے نہیں۔ نہ بی بی، کیوں مریسن؟ اپݨے بابے کوں سݙے تے کیوں مریسن؟ فرمایا، وت میݙا اپݨا مقدر۔ ہیں بی بی، اساں شام دے مسافر ہیں، میں یتیم ہاں، منت کریندی ہاں، جیڑھی دیر تیݙے باغ اچ ہیں، ولا بابے کوں نہ سݙیں۔ بی بی، کیوں نہ سݙاں؟ سر چیسیں؟ آہدے، توں سݙیندیں اپݨے بابے کوں، تیݙی آواز میں یتیم نال ملدی اے۔ او میݙا مرج البحرین دا موتی بابا، اکھیں کھول کے ہک ہک مستور دی جھولی توں ݙیہدے، کتھاں روندی ٻیٹھی اے میݙی اللہ رہسݨ دھی؟ کتھے تیݙا بابا؟ او سامݨے۔ آہدے، بی بی، میݙے اکھیں کوئی نی۔ ٻی اللہ شریف او کریم، کریم ہوندئی، بھاویں اجڑ ونڄے۔ حسین جیہے کریم دی دھی جݙاں سݨے نا، اکھیں کوئی نی، بی بی، علاج نی وی کرایا؟ آہدے، لا علاج، کوئی مسیح ہووے جیڑھا میکوں اکھیں عطا کرے۔ اللہ ڄاݨدے مسیح دا نام ہے، قریب تھئی۔ فرمایا، قسمت نال صرف مسیح نہیں، ایک فخر مسیح ہے، تیݙے باغ وچ آ ڳئے۔ سفارش میں کریندی ہاں، آکھیں تاں اکھیں گھنا ݙیواں؟ آہدے، بی بی، اکھیں گھنا ݙے، جو حکم کریسیں میں تحفہ ݙیساں۔ فرمایا، میں سوالݨ نہیں، اگر تیکوں اکھیں گھنا ݙیواں، ہکو وعدہ کر، جتنے ݙینہہ میں شام اچ ہاں، میکوں بھیݨ سݙیسیں؟ میں تاں کچھی دی ذاکری کھڑا پڑھداں۔ بھیݨ سݙیسیں؟ کوئی ایݙی سک دی ہئی؟ بھیݨ سݙݨ والے کربلا سم ڳئے۔ ہاں، بھیݨ سݙیساں۔ فرمایا، ہتھ ودھا نا، ایویں سر چیسیں، ایویں ہتھ ودھن، اس ٻچی دے ہتھ اللہ رہسݨ دے ہتھاں نال لڳن تے ہٹائس۔ نہیں ڄلدی؟ آہدے، بی بی، ڄلدی ہاں۔ ہتھ کیوں چائے نی؟ آہدے، ہک واسطے ہتھ چائم، میکوں جو اکھیں پئی ݙیویندیں، تیݙے ہتھاں چ رسیاں کیوں ہن؟ میݙے مقدر دی ہنج آ ڳئی، تیݙے ہتھاں چ رسیاں کیوں ہن؟ فرمایا، جݙاں اکھیں مل ونڄیں، وت ݙیکھیں چا، کہیں دے ہتھ چ رسیاں ہن، کہیں دے ہتھ اتھاں ہن، کہیں دے ہتھ اتھاں پابند ہن۔ سادات غیر سادات پیو دی سانگ تلے آ کھڑی، بابا، کربلا توں گھن کے ایں مقام تک میں تیرے تے کوئی سوال نہیں کیتا بابا۔ بابا، اے شام اچ بھیݨ بݨائیم، بھیݨ دی چادر دا واسطہ ای، ایکوں اکھیں عطا کر۔ فرمایا، ٻچی، ہتھ ودھا نا، اے بابے دی سواری تے رکھ۔ ٻچی آہدے، میں سمجھیا کوئی گھوڑا ہوسی، اس دی واڳ تے ہتھ رکھݨا ہے۔ اے آہدے، میں ہتھ ودھائن تے ہتھ کمبن، گھوڑے دی لغام نہی، او تاں ہائی نیزہ۔ میں ہتھ رکھے، فرمایا، ہݨ سر چا۔ آہدے، میں سر چائے تے خون شفا دا پہلا قطرہ حسین دی ریش چ لڑھائے تے پیشانی تے آئے۔ اے آہدے، میں جلدی نال انج کر کے اکھیں تے ملئے۔ بس اکھیں تے ملئے، میکوں معافی ݙیوائے۔ اکھیں تے ملیم تے نور ملے، نہ ہووے آ نور۔ میں ݙٹھے چویٹ پردہ دار، کہیں دے ہتھ اتھاں، کہیں دے سر تے چادر کوئی نی۔ اے پہلا قافلہ جیندے 4، 4 سال دے ٻچے قید۔ آہدے، میں پریشان تھی کے اوں ٻچی دو ݙٹھے، میں کہ مستوراں زخمی، جیڑھا میکوں شفا ݙیندے، انہاں کوں کیوں نہیں ݙیندا؟ فرمایا، ٹر ونڄ، اے اوندیاں بھیݨیں ہن، اے ڄاݨن تے او ڄاݨے۔ اتنے تائیں سامݨے دھپ تے ہک مستور ٻیٹھی ہے۔ معصومہ، جی اماں۔ اے کون ہے؟ شام اچ بھیݨ بݨائی۔ آہدے، میکوں ہی ملا۔ ہتھ پکڑ کے گھن آئی۔ آ ملی ونڄ، قسمت نال آئی ایں، میݙی ماء ہے۔ آہدے، بی بی، اے ݙسا، ہر کوئی چھاں تے ٻاہندے، اے دھپ تے کیوں ٻاہندی اے؟ تلیاں ٹیک کے اصغر دی ماء اٹھی، سر تے بوسہ ݙتس۔ کتھوں دی وسدیں؟ شام، گلستان غریباں ڄاݨدیں؟ بی بی، سݨیا ہوئم، ݙٹھا نہیں۔ فرمایا، ہکا منت لا، اساں چند ݙینہہ دے ویندے ہیں، ٹر ویسوں، جیکوں بھیݨ بݨائی، ایں گلستان غریباں ٹکݨا ہے۔ میں نال وعدہ کر چا، ہر جمعے دی رات ایندی قبر تے ݙیوا ٻالیں۔ میں آہدی ویساں، میݙی دھی بے وارث نہیں۔ اللہ ڄاݨدے لفظ مکن۔ انوں ٻچی دے سامݨے ایندے پیو ہکل ماری، میݙی دھی کن ڳئیں؟ بابا، آندی پئی آں۔ میݙی دھی، تیکوں تاں نظر کجھ نہیں آندا۔ بابا، ہک مسیحا آئے، اوں میکوں اکھیں عطا کیتین۔ آہدے میݙی دھی اتھائیں کھڑ، میں آندا پیاں، میں اوندا شکریہ ادا کراں۔ دوڑی اے ٻچی، آہدے مریم دا واسطے قدم نہ چاویں، ایں پاسے نہ ݙیکھیں، جئیں میکوں اکھیں ݙتن اوندیاں بھیݨیں دیاں چادراں کوئی نئیں، اوندی دھی دے کن زخمی ہن۔